عاشق نے کس طرح آواز مار کے بلایا اور کیڑی کیڑی گل آکھی آنا میرے محبوب او بنیا دا سنگو بے سنگ کیتا ہی واہ ماسٹر او ویلا بنیا دا سنگو بے سنگ کیتا ہی اوے گمن گیریا دلانو تنگ کیتا ہی اوے پتلا وچ سنگ نو چھوڑیا ہی او مینوں چھوڑ کے او نواں سنگ جوڑیا ہی او نویں یار اللہ کری اے سنگ نواں نصیب ہووی پر سنگ والا نہ سنگی غریب ہووی اور گل اک بیڑیا اے یاد رکھیا او میری طرح نہ اس نو برباد رکھیا او نویاں یاراں ہر چیز دا اصول ہوندا اور اپنا اپنا مقام ہوندا اندر پیار دے اوے کچھ اصول ہوندے اندر پیار دے کچھ اصول ہوندے او پیار وچ تاں بندے مقبول ہوندے پر کسے ویلے تینوں سکھ نہیں یاد ایسا او کرنے غیر نہ جدو مدد ایسا او نویں یار پھر بھی دعا میری تیرے حق جو ہے پھر بھی دعا میری ایک نہ ایک دن سنسی خدا میری اور رونا پہ گیا اپنا نصیب تک اور تو مکموڑیا اور نشتر غریب تک پر نویاں یاراں ہوں اس موضوع نے تمہارے کو شیر کوئی نہیں ہوں ایویں تصے یہ ہاں میں بھی آخی کر سکتا کوئی مبارکہ نہیں بہرحال سائی آزاد آخیا تھا سائی آزاد کون انہوں نے کبھی عاشق وام کتیا جو کارن شکار تھا تھا لیکن میں تو کی ایک مولا بخش گجرات میں شاعر ہے اس نے ایک شعر پیش کرنا یارو سینہ دے اسکندر یارو سینہ دے اسکندر دل بن گیا مثل دکان دی ایدے وچ حسین کئی وسدے نے کھڑکی کھول کے دیکھو دھیان دی انا سجنا دن کسے دی یاد وچ اسدا اے رات کسے لئی او فنانی اے انا کسے نی یاد وچ دیہاڑ ساری ہسنا رہنا کسے نی یاد وچ رات ساری او فغاں کرنا رہنا یا انا سجنا اج تک اے میں نہیں سمجھ آئی آمد نوے تو نوے مہمان دیئے مولا بخش دستو آئے دل میرا یا اے مکھے سنگھ جس راہی نڑے مولا بخش دستو آئے دل میرا
يا سراي رئيس سلطانية يا مالي سلطان انا قال كي تي ماضي دي میں کر رہا مستقبل دی اینا دی گل ہو رہی چودوی پندری صدی نی شہر دسیا آو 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 دسا او سین کنی یاد کر دی آو دسا او سین کنی یاد کر دی عاشق لوگ جیندے جیندے کنج مردے بے حس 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 لوگ کھولیں دے دستے مکھ نہیں و جدو من مولیں دے اس سن مندان دیوں دی زیادہ مرانو صدی پندرویں گل سنو مرن جین دے ویدے کر کھان قسم مرن جین دے ویدے کر کھان قسم ادرو کھان دا ادرو بولان قسم او اکنو آکھ دے او کوئی نہیں اور میرا اکنو جا کہن دے قسم میں تیرا حسن مندا دیا انتظار تکر سنو نندر پولے پالے ہو دے وار انا دے بڑے نرالے ہو دے دل دینا دل لینا پوپار کرنا فطرت انا وچ نہیں پیار کرنا اے اس سنو دو دکھ تپائی رکھ دے تن من سیخا پھر آکھ دی لائی رکھ دے اے فریاد کردا او برباد دیندا اے پل جاندا او نہیں یاد رہندا اے حسن مندا میرے واسطے ہلو ہوئے طالب طلب ارحم دی جے چلے طالب طلب آرام دی جے چلے کتے لے نہ دیوی یا جانا میں کدرے پھل نہ سمجھی پیار تائی پیار یہاں اس کلے جے دے خار دانا پیار دے جان نو یار دے ناسائم لا دے جان نو یار دے ناسائم پھر لینی زبان تو یار دانا واقعہ یہ مواد تے چند شیر پرساں حالانکہ قرآن پاک وچ وی رب فرمانا ہے کہ کل نفس نے ذائقہ الموت ہر نفس نے موت کا ذائقہ چکھنا ہے
صرف انی کی بات ہے کہ ذائقہ چکھنا ہے اس تو ثابت ہویا ہے کہ موت شد کوئی نہیں ذائقہ چکھنا ہے سر علامہ اقبال آخنے موت کو سمجھے ناداں اختتام زندگی ہے یہ شام زندگی صبح دوام زندگی ایک زندگی نہ سورج غروب ہویا ہے اور دوسری زندگی نہ سورج طلوع ہو گیا ہے پتہ کسی بندے نے آپریشن کرنا ڈاکٹر اور ٹیکا لانے یا دوائی سنگانے دو گھنٹے ہستے چار گھنٹے ہستے وہ بے ہوش کر دینے بندے کی کپی ٹکی آپریشن کرنے کوئی ہوش نہیں ہونا آنا یہ مصنوعی ڈاکٹر جنہوں کا ٹیکا لگتا ہے دو چار گھنٹے ہستے بندہ بے ہوش ہوتا ہے وہ اس اصلی ڈاکٹر کا ٹیکا لگنا ہے مڑ ہوش نہیں آنا ہے آلہ مرنا نہیں ہے صرف ذائقہ چکھنا ہے چکھنا جس کی آنے وہ کھان شمار نہیں ہونا دوئی گالے کہ انتقال ہے ٹرانسفر ہے لہرو بدری ہوئی پشاور چلا گیا اگر مار جائے 360 سوال و جواب رستے فرشتے لینے کس نے کلو لینے قبر چ منکر نکیرہ صاحب پوچھ لینے کس نے کلو پوچھ لینے موئے کی گرزاں کی مارنیا ہونا دائم اقبال آنا مردیاں رب نہ کی ویار ہے جی فرشتے کلو نہیں مروانا ہے دائم اقبال صاحب لکھنے تانے میں کئی بار غیر شرع ہوئی تھے ایک گل آخی ہے کہ رب نہ مردے نال کیا ویر ہے کیوں نہ کوئی قبر وچ گرزا مروانے فرشتیاں کولوں سرکار فرمانے میں ایک دن خواب وچ مر گیا تو میرا حساب شروع ہو گیا منکر نکیر آ گئے انہاں آ کے پوچھیا من ربو کا میں انہوں نے کیا کہ میں تو بت پرست ہاں میں بت پرست ہاں میں تو بت نہیں پوجا کردہ رہا منکر نکیر وال ویکھن لگ پہ ہے نکیر منکر وال ویکھن لگ پہ ہے سوچاں چ پہ گئے بندہ بڑا ہوشیار چلاک ہے اس نے کفن دفن دائرہ اسلام جو ہے یہ کہندا ہے میں بت پرست ہاں شاید ساڑھے آساب تو بچنا جانا ہے آکھا جلے انہوں فرشتیاں میں احرام تکے ہیں تو میں انہوں نے دسیا ہے کہ میں وہ اندوالی پوجا پاٹ نہیں جاننا وہ گوتم کرشندہ نام میں ہی نہیں بتا نہ میں انہوں نے پوجا کردہ رہے ہیں میں انہوں نے دسیا ہے کہ میں اس پت بھی پوجا کردہ رہے ہیں جس نے رب آپ شاہدہ ہے میں انہوں نے کلمہ پڑھ کے سنایا تو پھر انہوں نے اگلی گل تو پوچھنی نہیں سی کہ تیرا نبی کون ہے یا دین کون ہے فرشتے ٹر پہ دو چار قدم ٹر کے واپس ہوئے آخر نے میاں تینوں ایک گل اساں وی دس جاواں او کیڑی گل دس کے گئے دائم صاحب لینا تانے او جاندی وار ایک دس کے خاص نقطہ میاں جیندی آئیں پوچھا ہوں دیا نے مو تو قبلان تا مو تو والے آن دا قبران وچ نہیں کدی یا صاحب ہویا ہے وہ پتہ چلیا ہے کہ صاحب سارا جینیاں ہی ہونا ہے قابل غور گالے کہ پوچھنا جو کچھ ہے جینیاں ہی پوچھنا ہے یہ لیانے وڈی گال کی سمجھنا ستے چھوٹی گالی چلیا ہو آسانی نہ سمجھ جانا ہے بندہ اگر کوئی بندہ کسی واقفکار کی بازار وچ ملنا ہے تو وہ پوچھ سی پائی جان خیر ہے کار خیر ہے والدین بالے بچے بالے اور پرہنا پراخیش قبیلہ کمبا ٹھیک ٹھاک ہے وہ آکسی جی ٹھیک ٹھاک ہے کبھی یہ نہیں پوچھنا تیرا نام کی ہے بھائی نا تو اس نے وہ اگے ہی پتا ہے جیڑا بندہ محلو ملے وہ کارنی خیر و افیت پوچھ سی ایک کدھی نہیں پوچھنا تیرا نام کی ہے
نات میں نو ویراؤ دو پہلی پتہ ہے کہ دا اکرم نہ آئے آنا فرشتے آڈے چلے نا یہ قبر بیچے جاننے آلیاں کلو پچھے مانا ربو کا تیرا رب کون ہے وہ فرشتے کو پاگل ہے نا وہ فرشتے تانا اونا کنجرا کلو پچھتی جنہ کیا تھے رب یاد نہیں جیڑے اتھے رب کی یاد نہیں کرنے رب نے حکم اکام نبی نے جیڑے دسے نہیں ماننے وہ یتیم نہ مالا کھائی جاندے غریب نہ کھائی جاندے غریب کی دبائی جاندے نہ دین دا پتا نہ دنیا دا وہ انا انا کلو قبر فرشتے پچھن مان ربو کا کیڑے رب کی ماننا رہا ہے تم اوے گوتم بدھ نہ دسیا رب جیڑا سی اونوں ماننا رہا ہے اوے سورج دی پوجا کردا رہا ہے اگ دی پوجا کردا رہا ہے اوے کیڑا رب سی آ کیڑے رب کی ماننا رہا ہے ہن جنہ لوکاں کی ایتھے پتہ ہے دنیا تے کہ اسی محمد نے دسیا رب کی مننے ہاں اودے حکم احکام نوں مننے ہاں فرشتے اڑے چلے جے پوچھن تیرا رب کون ہے نہیں پوچھنے تو اس توں پورے سب نے ایک شیر وہ بھی بھائی سلطان نے فرمایا اسے واقعہ یا مواد سارے نام اقبال آخرے تلس میں بودو آدم کے جس کا نام ہے آدم خدا کا راز ہے قادر نہیں جس پہ سخن گر ہو نہ تجھے الجھن تو کھول کر کہہ دوں وجود حضرت انسان نہ روح ہے نہ بدن ایدے وچ مرن والی کوئی شے ہے ہی نہیں بھائی غور کرو جاپان والے ایک گڈی بنائیے سیل پاؤ تے گڈی چل دی ہے سیل کڈ لو گڈی کھلو رہی ہے اے رب دی گڈی بنی ہوئی ہے اے روح رب دا سیل پیا اے دے وچ کدی آج دن کسی آکھیا روح مر گئی ہے اوے بزرگاں اینے بجے جان دتی ہے او بھائی کسے نو دتی ہے لفظ دتی ہے مر نہیں ہے اینے بجے روح پرواز کر گیا او بھائی روح اٹھ گیا اینے بجے جان نکلی ہے او بھائی نکلنے نہ لفظ مرنے نہ کوئی نہیں ہے ادھر حضور فرمانے نے حدیث قدسی چ آل انسان و سری وہ نہ سر رہے ہوں کہ اللہ آنا بندہ میرا راز ہے اور میں اس دا راز ہوں یہ جڑا ہے یہ صرف ذائقہ چکھنا ہے ٹکرے صاحب آنے ذائقہ موت دا چکھنا ہر حال پہنا ذائقہ موت دا چکھنا ہر حال پہنا سفر ویسا جیڑا نہیں ڈال وے سکتا ہاں سکا موت دا شجر نہیں پھل ہو سکدا